ايشور جا اپڪار سديو ياد ڪريو. هي مٺيا مايا، پيارا پرشو! سڀئي اچي گڏ ٿيا آهيو، سڀئي ملي پرڀو ديو کي ياد ڪريون. پرماتما ديو جا اسان تي ڪيڏا نه اپڪار آهن. اسان جا ڪم پيو سنواري، اسان جا ڪارج راس پيو ڪري. اسان کي ٻڌي ۽ ٻل بخشيو اٿس. اسان کي سنت مهاتما گرو ڏنا اٿس، جنهن جي ڪرپا ڪري اسان سڀئي ڀلائي ۽ سک جا وچن پيا ٻڌون. ڪيڏي ڪرپا هن پرڀو ديو جي اسان تي آهي. ڏينهن ڪندو آهي ڪم ڪار لاء، هلچل لاء ۽ کائڻ پيئڻ لاء. رات آڻيندو آهي آرام لاء، مونتا لاء. ورت رکڻ لاء جيترو وقت سمهيا پيا هوندا آهيون، اوترو وقت ماٺ پيا ڪندا آهيون. ماٺ ڪرڻ ۾ مغز ۽ عضون کي طاقت ملندي آهي. وري کاڌو پيتو بند ٿي ويندو آهي، ورت ٿي ويندو آهي. اٺ ڪلاڪ سمهيا پيا هوندا آهيون، نه کاڌو آهي نه پيتو آهي، ورت رکي سمهيا پيا آهيون. ڪيڏي ڪرپا ننڊ ۾ ويل طاقت به واپس ملنديون آهن. ٿڪل اکيون تازيون توانيون ٿي وينديون آهن. ٿڪل واڻي طاقت ۾ اچي ويندي آهي. هٿ پير ڄنگهون ٿڪجي وينديون آهن. ننڊ کان پوء سڄو شرير هلڪو ٿي ويندو آهي. پکي سمهي پوندا آهن، پسون سمهي پوندا آهن. درخت پهاڙ سڀني کي آرام ملي ويندو آهي. پرماتما ديو اسان تي وڏو احسان ڪيو آهي. وري اسان کي ننڊ بخشي اٿس. ڪيترن قسمن جا کاڌا اسان جي لاء تيار پيو ڪري. وري اک اڻ کٽ ميوو آهي. ته اڻ کٽ اناج آهي، ته اڻ کٽ ڀاڄيون آهن، ته اڻ کٽ پاڻي آهي، اڻ کٽ لڪڙيون آهن، اڻ کٽ هڪ هڪ شيء اڻ کٽ ڀنڊار بخشي ڏنا اٿس. اهي کاڌا نه ملن، اهي پيتا نه ملن ته جيڪر اسان جي حياتي هلي نه سگهي. جيڪڏهن اها روشني ۽ هوا نه ملي ته جيڪر جي به نه سگهجي. هوڏانهن اسان کي ٺاهي پيو ۽ هوڏانهن پالي پيو. پرڀو ديو اپڪار ڪيترا نه ڀاري آهن. هنن جي اپڪارن کي ڳڻڻ سان دل پرڀو پاسي مائل ٿي ويندي آهي. من نرم ٿي ويندو آهي. چت شانت مئي ٿي ويندو آهي. پريم وڌندو ويندو آهي. تنهنڪري هن جي اپڪارن کي ويهي ياد ڪجي. وري آء سڀني جو مالڪ، سڀني جو پالڪ، سڀني جو حاڪم حقيقي، سڀني تي پنهنجو حڪم هلائي رهيو آهي. پرڀو جي حڪمن جي پيروي ڪجي، ڪڏهن به پرڀو جي حڪمن جي عدولي نه ڪجي. ناستڪ نه ٿيجي، سر چشمن تي رکجي، سهارو رکجي. هير ڦير ايندي، لاهيون چاڙهيون اينديون، دک سک پرگهٽ ٿيندا، گرميون سرديون اينديون، هوائون طوفان ايندا، برساتيون ۽ ڳرا ڳڙا پوندا. سڀني حالتن ۾ پرڀو کي ياد ڪجي، هن جو حڪم سمجهجي، واهه واهه ڪجي. من ۾ لوڏو نه اچي، پرڀو وسري نه وڃي. ائين پرڀو کي ويٺا ياد ڪريون، ائين پنهنجي من کي ٺاهيو. اسان مان ڪنهن کي من ۾ چنتا هجي ته اها پرڀو جي اڳيان ڀيٽ ڪريو. ڪا به پريشاني هجي ته ست سنگ جي اڳيان ڏئي ڇڏيو. جيڪي ڀاڻي تي راضي آهن سوئي سچو درويش آهي، سوئي سچو سنت آهي، سوئي پرڀو جو پيارو ڀڳت آهي. جنهن سان پريم لڳائيندا هن جا ٿڌا ڪوسا هٿ به ساڙڻا پوندا آهن. اسان پرڀو سان پريم لڳايون، پرڀو جا هٿ ڪڏهن ٿڌا اچي لڳندا آهن ته ڪڏهن ڪوسا اچي لڳندا آهن. ٻنهي حالتن ۾ آهن ته پرڀو جا هٿ. مار ڏيندو آهي ته سنوار لاء، پيار ڏيندو آهي ته سڌار لاء. ڪوسو هٿ آهي مار جو، پر هن مار ۾ به سنوار آهي. ٿڌو هٿ آهي پيار جو، پر هن پيار ۾ به سڌار آهي. پر هي ٻئي هٿ پرڀو پياري جا آهن. پياري پريتم جا آهن، سهڻي جا آهن، مٺي محبوب جا آهن. پوء ڇو اسان پنهنجي من جي اندر دکي ٿيون؟ ڇو ڇڙڪون؟ ڇو ناراض ٿيون؟ ڇو وياڪل ٿيون؟ نه نه، خوش ٿيون. وري به مٺي يار جا هٿ پيا لڳين، کڻي چيٺ ڏني اٿس، پر هٿ ته هن سهڻي جا آهن، مٺي محبوب جا آهن، سهڻي دلبر جا آهن. اڄ چپيٽ ڏني اٿس ته سڀاڻي پيار جو هٿ ڦيريندو. ڀڄون ڇو؟ رسون ڇو؟ ڊڄون ڇو؟ ڪڏهن نه پيار جو ڪڏهن ته پيار جو هٿ ڦيريندو آهي. حامي همراهه پيارو پريتم هن جي نظر هيٺ هن جي ساري هيٺ پلون. پيار نپجون پيا، ڪڏهن به هن سچي سائين کي نه وساريون، سدائين خوش پيا رهون، جيڪي ڏي واهه واهه، جهڙي هٿ سان ڏي واهه واهه. هي مٺي ساڌ سنگت، اڄ ملي سڀئي سچي سائين جي در تي ويٺا آهيون، هري جي اپڪارن کي نه وساريون، مٺڙي محبوب جي هٿ سان خوش ويٺا ٿيون. جيڪي ڏي پيو شڪرانا ويٺا پڙهون. ائين پنهنجي اندر سچو پريم، سچي شرڌا ۽ سچي ڀاونا پيدا ڪجي. هري اوم شانتي شانتي.